بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه ما بعد فنواصل درسنا في هذا التفسير. أعوذ بالله من الشيطان الرجيم إذ يريكهم الله في منامك قليلا ولو أراكهم كثيرا لفشلتم ولتنازعتم في الأمر ولكن الله سلم إنه عليم بذات الصدور. وإذ يريكموهم إذ التقيتم في أعينكم قليلا ويقللكم في أعينهم ليقضي الله أمرا كان مفعولا وإلى الله ترجع الأمور. يا أيها الذين آمنوا إذا لقيتم فئة فاثبتوا واذكروا الله كثيرا لعلكم تفلحون. وأطيعوا الله ورسوله ولا تنازعوا فتفشلوا وتذهب ريحكم واصبروا إن الله مع الصابرين. ولا تكونوا كالذين خرجوا من ديارهم بطرا ورئاء الناس ويصدون عن سبيل الله والله بما يعملون محيط. وإذ زين لهم الشيطان أعمالهم وقال لا غالب لكم اليوم من الناس وإني جار لكم فلما تراءت الفئتان نكص على عقبيه وقال إني بريء منكم إني أرى ما لا ترون إني أخاف الله والله شديد العقاب. إذ يقول المنافقون والذين في قلوبهم مرض غر هؤلاء دينهم ومن يتوكل على الله فإن الله عزيز حكيم. ولو ترى إذ يتوفى الذين كفروا الملائكة يضربون وجوههم وأدبارهم وذوقوا عذاب الحريق ذلك بما قدمت أيديكم وأن الله ليس بظلام للعبيد كدأب آل فرعون والذين من قبلهم كفروا بآيات الله فأخذهم الله بذنوبهم إن الله قوي شديد العقاب. قال الله تبارك وتعالى إذ يريكهم الله في منامك قليلا. إذ ظرف لما مضى من الزمان بلنا البزو قزي الله يسايه قزي النسون أستاوس في منامك بمنته قليلا إمنتنا ጥቂት ቁጥሮች አድርጎ ያሳየህ ጊዜ እንግዲህ አላህ Subhanahu Wa Ta'ala ለነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሩእያ አሳያቸው። የሚፋለሟቸው ጥላቶች ጥቂት እንደሆኑ ጥቂት አድርጎ አሳያቸው። አላህ አሳይቶኛል በጣም ትንሾች ናቸው ብለው ሩእያቸውን ለሷሃቦቻቸው ተናገሩ። በዛ የተነሳ እንግዲህ ውሳኔያቸው የሷሃቦች አንድ ሆነ። በስምምነት ይንصح التعبير ሊቃን ምን አረጉ ወሰኑ። ስለዚህ ይሄንን አስታውስ የአላህ ኒዕማ ነው። ولو أراكهم كثيرا ብዙ ቁጥር አድርጎ አላህ ቢያሳይህ ኑሮ እነሱን ለፈሽልቱም ከዛ ብዙ አድርጌ አሳይቼ ብዙ አድርጌ ማሳየቴን ደግሞ ለባልደረቦች ተናግረህ በነበር ለፈሽልቱም تفروا نبر إلى الله سبحانه وتعالى. ولا تنازعتم في أمر الحرب بطورنتم كركرنا وزقب إفترنا تكراكروا تتشكاكوا نبر ما تشكاكك إنما كراكر دقما سبب يا شباب سبب للفشل والهزيم ولكن الله سلم الله نقرقن الله سبحانه وتعالى نقايا أدرقاتشو كزاهن كتبالو إنه عليم بذات الصدور. الله سبحانه وتعالى بلبوج بدرتوج بالبيت هواكي نو ما تخفي الصدور يوقات እናንተን ቀልቦች እንግዲህ ጥሩ መሆናቸውን አውቆ
لطف بكم تنش أرجو لنبياتها سايتو لقاؤنا الله سبحانه وتعالى وسنو بنصر أقونا صفاتهن يانن أستوصو عترسو بمعلت الله سبحانه وتعالى الناقرة قدي أرى سلفنا في الخلاصة سوست من الصبو أفعالو تشالو يا شباب نعم شركاء إلى 3 رأى وعلم عدوا إذا صار أرى وأعلم سلزي إذ يريكهم الله يريكو يا أرى من دنات يتبالن مضارع سلهنك كافو مفعول أول يبالال هم ملو مفعول ثاني الله فاعل قليلا مفعول ثالث الله سبحانه وتعالى أنتن النزان طلاتوج عددا قليلا نرجو يا سيهم يعني النعمة الترساء وليتاون أستاوس ما ديونم سيسرى ولو أراكهم كثيرا لفشلتم ياون ولو أراك مفعول أولنا هم ثاني كثيرا ثالث فاعلون قد أراك وسط من الله هو الله ودا الله من ملس ضمير آية ولا ينجدي لفظ الجلال الزلاء المطعم إنها تفسير تنش كلامي نوروال إنها اللي تنفس طيب بلنا لدق مقاعد يا شباب ضمائر سماتو مفعول به هنا مالتنا منفصل هنا قرآن الله بزو التقين من أرغنو ميامتا بلنا لا شباب متصل أرغنو ميامتا لأن ينقدي ضمير اختصار كواله بلنا عندنا دقمو متصل سيون منفصل كما هو دقمو من يوانا أخصر يوانا دزا سلوانا متصل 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 يوانا ننقدي من ناقين وبزو آية وشلاي انفصال ما درقم نقدي بيتشار لغة القرآن من النار قال إنا بلتعلن طيب وإذ يريكموهم إن أنتنم يا سياتشو قزي ونون أستوسوا إذ التقيتم يتقنانياتشو قزي في أعينكم بلنانتي تابين وچاتشو لاي قليلا نسن تكيت من تارقو يا سياتشو السنم أستوسوا ويقللكم في أعينهم إن أنتنم تكيت كتر أرقواتشوال بالنسو يتا نقدي ندافروا كون بيان نقدي آية في سورة آل عمران يلا فتشالي قد كان لكم آية في فئتين التقتا فئة تقاتل في سبيل الله وأخرى كافرة يرونهم مثليهم رأي العين جمع الزلايا لكم مثلنا ظاهر تلك الآية وظاهر هذه الآية من مثل الظاهر سلازل السون قدي موضوعه عندما الله يزا آية لا يبلانا إننا أنتنم تكيت يا رقاتشوها بالنسو عينوش بالنسو ييتا إن أدرقوا ليقضي الله سبحانه وتعالى لفصل أمرا قدائن كان مفعولا قدي تتقباري هنا مالت بعزل الله سبحانه وتعالى فردوت تفصامي هنا قداي الله لما فصم الله يننا درجنا السنة استوسوا وإلى الله ترجع الأمور نقراتوش بعدتك علي من ملسوت ودى الله بتشانو قدي أمر يتزاز لمالتم هنا شأن لمالتم هنا بجمعون ليالن بلنا أمر بس بمعنى الطلب كهنا يجمع على الأوامر بمعنى الشأن كهنا الشيء بمن يجمع ليالنا بأمور كفلس فلوس بزه الجماعة سلزه نقراتوش من ملسوت كلاتهم ألا إلى الله تصير الأمور ودى الله بتشانا يا أيها الذين آمنوا ننت يمناتشو سوچو إلى الله سبحانه وتعالى إذا لقيتم يا جناتشو قزي فئة يا كافر جماعات فئة بدن بلا يفسرون معلو يا مشركوች የኩፋርን ጀማዓዎች እናንተን ለመጋደል ያሰቡና የመጡ ጀማዓዎችን ያገኛችሁ ጊዜ ፈስቡቱ የኢዛ ጀዋብ
ጽኑ ይላል አላሁ ሱብሓነሁ ወተዓላ ጀግኑ እንዳሸሹ እንግዲህ ከሰባት አስባቦች ደግሞ ሲነግረን አላሁ ሱብሓነሁ ወተዓላ ምን ይላል ወዝኩሩላህ ከሲራ አላህን ሱብሓነሁ ወተዓላ ብዙ የሆነን መዝከር ማስታወስ አስታውሱ بالقلب واللسان እንግዲህ ዚክሩላህ لثبات القلب عند لقاء العدو ምንድነው ነው የምንለው ሰበብ ከቢር ስለዚህ አላህን ዝከሩ ተክቢር እኮ አይወዱም ተብሏል ያ ሸባብ የተጋፈጧቸው ሲናገሩ አላሁ አክበር للمشركين ከልቆምቦላ እንግዲህ አንተም እንደሱ ረሻሽ ይዘህ ስም ረሻሽ ይዞ እሱ አላሁ አክበር እኮ አይደል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንደዛ እኮ ነው ያሉት አላሁ አክበር خربت خيبر إنا إذا نزلنا بساحة قوم فساء صباح المنذرين سلزي الله سبحانه وتعالى ببذات ذكروا لعلكم تفلحون فلاح تواتوا زندا في الدنيا والآخرة أون سيابون قدي في معرض القتال نو فلاح مالت نصر للتقوانات صفو زندا وكذلك الله قريب بذات مذكرم للفلاح بالآخرة سبب سلوهنا በሁለቱም ማገር ፈላህ ማገኘት ከፈለጋችሁ ጥላቶቻችሁንም አትሽሹ ስበቱ ጌታችሁን በብዛት ዝከሩ በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ይናገራል ወአጢዑ አላህን ታዘዙ ወረሱለሁ የአላህንም መላእክተኛ ታዘዙ እንግዲህ አዘዟችሁን በመፈጸም የከለከሏችሁን በመራቅ سواء كان في شأن القتال أو غيره مطيع لله ولرسوله هنو إلى الله سبحانه وتعالى ولا تنازعوا أتتشكاكوا أتكراكروا إلى الله سبحانه وتعالى فتفشلوا كتكراكراتشو تفرالاتشو تفشلالاتشونا فشلكوا يا شباب عربينا بأمارنا ما متأكموا تعالوا فشل ይላሉ እኮ አንድ ነገር ምን አልሆነም ለማለት ከሸፈ ወይም ያው ግብ አልመታም ለማለት ምን ተዋፊቁ اللغة ሊሆን ይችላል ለአንዳንድ ሰዎች ያሸበብ ቁርአን ላይ እንደዚህ ማለት بلغة الحبشة ይሄ ነው ይላል እንደዚህ ማለት بلغة ፋሪስ ቁርአን ላይ ያለን ከሊማ እኮ ይሄ አይባልም ብለናል ብዙ ጊዜ አይባልም የሐበሻ ከሊማ የለም ቁርአን ውስጥ واضح ነው بلسان عربي مبين ነው ቁርአን የወረደው إلا الأعلام العجمية ብቻ አሉ ብለናል ይሄ ተስማማሉ አይማዎቻች ከዛውጭ በፋሪሰኛ እንደዚህ ማለት ነው ፋሪሰኛ የለም في القرآن እና ምንድነው የሚበቃ ለዚህ መልስ ብለናል من توافق اللغة ደም በአረበኛም ደም ነው በእኛም ምን እንላለን ደም ነው ሁለቱም ሉጋዎች ምን ሆነው في هذه الكلمة توافق እንደዛ ነው የምንለው እንጂ ቁርአን عجم አይደለም عجم እንዳላደለ አላህ Subhanahu Wa Ta'ala ተወሰኑ አያዎች ላይ ተናግሯል በአረበኛ ቋንቋ ብቻ እንደወረደ ከዛም እኮ ለየት ባለ መልኩ በሉጋቲ ቁረይሽ ስትለያዩ በመንጻፉ ነው ያሉት ዑስማን ያጀባ hatta በሉጋቲ الانصار እኮ ዘይድ ኢብኑ ሳቢት ነበሩ ቁርአን ከጻፉ ሱሐቦች ከተለያያችሁ በማን ቋንቋ ጻፉታል በቁረይሽ ቋንቋ በእነሱ ቋንቋ ነው የወረደው ይሄ ሁሉ ያለ በሐበሻ ቋንቋ ይሄን ማለት ነው የሚሉ ሙፈሲሮች በከለ ቋንቋ ይሄን ቁርአን ውስጥ አጀማ አለ ማለት ስለሆነ አያስሄድም ነው አላ ኩልን ፈተፍሸሉ ይፈስራሉ ሼክ السعدي ተፈራላችሁና ተተከራከራችሁ وتذهب ريحكم ኃይላችሁ ይወገድባችኋልና ريحكم قوتكم ريحكم حدكم ተቀራራቢ ነው ሐድና ቁዋ ማለት واصبروا تاغسوا وبصارغوا ይላሉ ያው ማዕናው አንድ ان الله مع الصابرين الله سبحانه وتعالى ታጋሾች ወብሳም የሚያረጉ አካሎች ጋር بالنصر والعون والتأييد ስለሆነ አላህም سبحانه وتعالى ታዘዙ ረሱሉንም ታዘዙ እርስ በርሳችሁ ተስማሙ በሐቅ ላይ ተስማሙ እንጂ አትከራከሩ ከዛም አልፎ ትግስተኞች ሁኑ ተለይ ማዓሪክ የሚባል ላይ ባለሙያዎች እንደሚናገሩ ያሸው لحظة ثانية أو دقيقة أو دقيقتان أو 4 دقائق 5 دقائق لها موقع كبير ብዙ ቂታል ተካሂዶ ሱም አንተም ለብዙ ጊዜ
ተፋልማችሁ ተጋጥማችሁ 2 ደቂቃ ወይ 1 ደቂቃ ምን ትሆናለች ቦታ አላት ያቺን 2 ደቂቃ የሶበራ 1 ደቂቃ بإذن سبحانه وتعالى እንግዲህ ሙስሊሞች ከሶበሩ እነዛ 1 ወይ 2 ደቂቃ የምን ይሆናል የነስር ሰዓ لحظة النصر ሊሆኑ ስለሚችሉ ትግስት ማድረግ ይኖርባችሁ በማለት الله سبحانه وتعالى ይናገራል ይህ ሶብር እንግዲህ اكثر من 90 موضعا توسطوا ይላሉ الامام احمد في القرآن لأهميته አንድ ነገር ሲመዘከሩ ሲበዛኮ ምንን ይመራል طيب ولا تكونوا اتهنوا الى الله سبحانه وتعالى كالذين እንደነዛ ሰዎች አትሁኑ خرجوا من ديارهم ከየቀዮቻቸው ከሀገሮቻቸው እንደወጡ ሰዎች አትሁኑ بطرا لكرات عاجل ورئاء الناس ሰዎች እንዳያዋቸው ብለው ለይውልኝ እንደወጡ ሰዎች እንደና አቡ ጀህል አትሁኑ ويصدون عن سبيل الله كالله መንገድ ደግሞ የሚከለክሉ የሚጋርዱ ሆነው እንደወጡት ሰዎች አትሁኑ والله بما يعملون محيط الله سبحانه وتعالى እነሱ በሚሰሩት ስራ አክባቢ ነው እና እንግዲህ ምን እንደሚያደርጉ الله سبحانه وتعالى ይሄው ነገራችሁ የወጡት ለነዚህ መቅሱዳቸው من خروجهم ይሄ አሁን የተባለው ነው አቡ ጀህል ያለውን ፍስራ አሳልፈናል እንግዲህ አቡ ሱፊያን ለዒሯ ከሆነ የምትወጡት ዒሯን እንግዲህ ሰሊመት አልፋለች ተመለሱ ወደ የቀያችሁ ሲላቸው አይሆንም እኛማ ወተናል ተዘጋጅተናል እንግዲህ ዘፋኝ እኮ ይዘው ነው ሄዱት ያሸበው የሴት ምንድነው ዘፋኝ በእናንተ ይኑር አይኑር አላውቅም ሴት የላከው ምን አይፈራም ይባላል ያሸበው ጅብ የሚሉ አሉ ላያል ንስኻው ሞት አይፈራም የሚሉም አሉ ጅብ አይፈያው ነው ጅብም ያው ምን ስለሚያደርግ ነው ስለሚበላኮ ነው አልሙሂም እነሱን ይዘ እዛ በድር መሐመድን እስከ ግብር አበራቸው ጨርሰው ምን ሊያረጉ ኹሙር እየጠጣን وتغني لنا القينات እነዛ ይዘፍናሉ ሚሉት አላቸው እኛ ሲፈስሩልን አንለውም ብዙውን ያለፈ ነው አይባልም ያጀባ እና እሱን ይላሉ ከዛ በኋላ ሰው አካባቢው በሙሉ ይሰማል የኛን ዝና እና فلا تزال العرب تهابنا ለኔ እነሱ ይላማቸው እንጂ ይሄንን ስራችንን አርገን እንዳርገን ያጸድቀናል ምንላ ይሄ እኮ አይደለም ስለዚህ እናንተ እንደነዛ እንዳትሆኑ خروجاችሁ الى بدر ابتغاء وجه الله መሆን አለበት እንደነዛ አትሁኑ በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ይከለክላል وإذ زين لهم الشيطان أعمالهم እኛ በፈክነው የሚያቀሩን በኢድጋም የሚቀሩ ይኖራሉ لا نخط ذال እና ዛይን ምንም ያደርጋሉ ያጀባ የሚያዳግሙም አሉ እኛ ሲያቀሩን ምን አላረጉም ይያልን ነው አላዳገሙልንም ህጉም አጻጻፉ የሚሰጠው እንደዚህ ነው እንግዲህ አንድ ሙሰከን حرف ላይ راس الخاء ካለ ምን ይሆናል ነው የሚለው እዚህ እኮ አኺር المصحف ላይ ታገኙታላችሁ ምን ይደረጋል ነው የሚለው يظهر بحيث يقرأه اللسان وإذ زين ተብሎ ይቀራ ለመቀራት ምልክት ነው ዛሉ ላይ ያ ምልክት አለ የለም አለ ስላለ እንደዛ ነው የሚያዳግሙም وإذ زاغت الأبصار وإذ زين لهم الشيطان ያሉ የሚቀሩ ይኖራሉ ሑጃ ይኖራቸው ይሆናል ስለዚህ ሸይጣን ለነሱ የሸላለመላቸው ጊዜ የሆነውንም አውሱ አዕማለሁም ስራዎቻቸውን እንግዲህ አንዳንዶቹ አዊቱ ያው ቁርአን ላይ ዛይዳ አይባልም ዋዩትን እንግዲህ እንደ ሲላ አርገው ولا تكونوا كالذين خرجوا بالو የሚያንጠለጥሉ አሉ إذ የወጡት ምንድን ያደረገላቸው ጊዜ ሌሉ ነው ሸይጣን ይሄንን ነገር ይሸላለመላቸው ጊዜ የወጡ እንግዲህ እያጃገነ ማሬ ጎሽ እያለ ነው ያወጣቸው በኋላ ወደፊት እንደምናየው عندما حق الحقيقة أو حقت الحقيقة زالة إنجلي ندزاكونه كمثل الشيطان إذ قال للإنسان اكفر فلما كفر قال إني بريء منك إني أخاف الله وشتنكون رب العالمين
فكان عاقبتهما أنهما في النار خالدين فيها ذلك يهم مري ياله إذا انقدي ستيايو من دنا على شيطان يوم القيامة ممكن دزانهم ملو وقال الشيطان لما قضي الأمر إن الله وعدكم وعد الحق ووعدتكم فأخلفتكم يستنو عدكم وعد الحق بلو ما يوصفه يا الله أنقر من الله يوصفه عموما شيطان دزانه مداخل الشيطان متنكك على بسلزه وإذ زين لهم الشيطان لنسو شيطان يشلال ملاتشو قزي ونون ما استوسوا أعمالهم سراوچاچون وقال يا لاتشو قزي لا غالب لكم اليوم ذلك لنانتا چنافي أيالي يلاتشوهم من الناس كسوچ እንግዲህ عدداچو ብዙ ዝግጅታችሁ የተሟላ እነዛ ደግሞ የዝህን ምንም የማይደር ማንንም አያቸንፋችሁም ያላቸው ጊዜ ወኢኒ ጃሩን ለኩም እኔ ደግሞ ለናንተ ጠባቂ ነኝ እንግዲህ ሙፈሲሮች የሚሉት እንደዛ ነው በይነ ቁረይሽ ወበኒ ሙድሊጅ የሆነ አለመግባባት ነበር ወደ በድር ሲወጡ በኒ ሙድሊጆችን ይፈሩ ነበር ይባላል ቁረይሾች ከጀርባ በተሰብና ሚስት ልጅ ንብረት ላይ ይፈሯቸው ነበር ይሄን እንግዲህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ወደ ሂጅራ ሲሄዱ የደረሰባቸው ሰውዬ እኮ ነበር እሱን ሰውዬ መስሎ ሙድልጅ እኮ ነው እሱ ያጃው እሱን ሰውዬ መስሎ መጣ ኢብሊስ እና አትፍሩ አብሽሩ በበተሰብ በምን ላይ እኔ ራሱ እጄ እናንተ ጋር ነው እንደውም እንኳን እኔ ከድቼ የናንተን በተሰብ ጥቃት ልሰነዝር ቀርቶ ጃሩን ለኩም አጋጃችሁ ነኝ አብሬ ነኝ فلما تراءت الفئتان ሁለቱ ጀማዓዎች የተያዩ ጊዜ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala الفئة المسلمة والفئة الكافرة نكص على عقبيه የኋሊት አሸገሸገ አፈገፈገ ነው አሸገሸገ የምትሉት እናንተ ያሸገ አሸገሸገ ይሉናል አፈገፈገ የሚሉም አሉ ለማን ለሙሻሃ في الاصطلاح የኋሊት አሸገሸገ ነው የሚሉንኛ ቢሺ በፋ የምታረገው ችግር የለውም አፈገፈገ ሸሸ እንግዲህ አላቂበይ የሚለውን የኋሊት ነው የሚሉ አቂበይ ማለት እኮ ተስሚየቱ አቂቢን ያው የኋሊት ሸሸ وقال على اني بريء منكم እኔ ከናንተ የጠራሁ ነኝ ስለናንተ የሚያገባኝ ጉዳይ የለም እንደዛ ነው ሸይጣን ሌላ اني ارى ما لا ترون እኔ እናንተ ማታዩትን አያለኋል وهنا صدق አያለሁ ቃል ምን አይቶ ነው መላእክቶችን አየ በተለይ ጅብሪልን አለይሂ ሰላም ስርዓት ያስያዘ መላእክቶችን ተርቲብ ያደረገ አንተ ቦታ እዛ አንተ እንደዚህ እንደዛ እኮ ነው መይመና መይሰራ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሷሃቦቻቸውን እንደረተቡ ጅብሪል ደግሞ ማንን ረትቧል መላእክቶችን ረትቧል እንደዛ ሲያረግ አየ እኒ አራ ማላተረው እኒ አኻፉ አላህ ነፈራለሁ والله شديد العقاب الله سبحانه وتعالى قطعته برتو يهونه ጌታ ነው إذ يقول المنافقون منافقوች ያሉትንም አውሱ والذين النزام في قلوبهم مرض ቀልቦቻቸው ውስጥ مرض الشبهات ومرض الشك ያለባቸው ضعفاء الإيمان እነሱም ያሉ ጊዜ ሆነውን አስታውሱ من قالوا غر هؤلاء دينه هؤلاء كل مشار إليهم الرسول صلى الله عليه وسلم وأصحابه رضوان الله عليهم أجمعين قري احتكارا نكون إن الزهن منامنوش ديناتشو شنقلاتشو سو بزو قطر هنو متو مساريا هلو يالليل اللي مساريا تزقايتو النسو بعدو جاتشون እናምንበታለን የሚሉት ሃይማኖታቸው ሸነገላቸው ያሉ ጊዜ አሁንም ኸለፎቻቸው እንደዛ ይላሉ ያሸጉ እንደዛ እኮ ነው ዲናቸው እንዲያናላቸው ዲናችን እኮ ያሸባው ዲናቸው እኮ የሙሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዲን የሷሃባ ዲኑ العالم كله እስልምና እኮ ምንድነው ያሸባው ዲኑ العالم
ዓለም አቀፍ ሃይማኖት ነው ከሱ ሌላ ዲን የለም ላኪን እነዛ ስለማያምኑበት እነዚህኞችም ትንሽ እምነታቸው እንከን ስላለው ምን ያለው ጊዜ የሆነውን አውሳ غر هؤلاء دينهم እነዚህን አታለላቸው ሸነገላቸው ዲናቸው እንግዲህ መዋጫ መሿለኪያ መቃወሚያ የማይችሉት ዋሪጣዎች ገቡ ይያሉ እኮ የሳቁ እየተሳለቁ አላህ ሲናገር ሲመልስባቸው ومن يتوكل من مكة على الله بالله لا من مكة فإن الله عزيز حكيم الله سبحانه وتعالى هيالنا طببኛ ነውና ይበቃዋል وفعلا اهل بدر እንግዲህ ቁጥራቸው በጣም ምንተው ነው ይያሉ الله سبحانه وتعالى በሱ ላይ اعتماد ስላደረጉ الله سبحانه وتعالى በዲል አጎናጸፋቸው ስለዚህ እንግዲህ ተወኩላችን اعتماداችን يقينا على الله سبحانه وتعالى بچا እንደዛ እኮ ነው حديث ابن عباس ብዙ ጊዜ እንቀራዋል من ال40 جمرنا شباب واعلم أن الأمة لو اجتمعت على أن ينفعوك بشيء لم ينفعوك إلا بشيء قد كتبه الله لك ولو اجتمعوا على بشيء على أن ينفعوك على أن يضروك بشيء لم يضروك إلا بشيء قد كتبه الله عليك رفعت الأقلام وجفت الصحف ስለዚህ ያለቀ ጉዳይ ነው ስለዚህ ተወኩላችን በአላህ ላይ ከሆነ الله سبحانه وتعالى لا يمكا ብዙ አይነት ነጥጃዎች እንዳሉት في اوائل سوره الطلاق ብዙ ጊዜ አያውን ምን ቀራለን ተንፊዙን الله يوفقن طيب ولو ترى بالتايل على الله سبحانه وتعالى اذ يتوفى الذين كفروا ነዛን የካዱትን ሰዎች ህይወታቸውን ሲወስዷቸው الملائكه መላእክቶች ሩሆቻቸውን ሲወስዱ يضربون ممቱ ሲሆኑ وجوههم ፊቶቻቸውንና وادبارهم ኋላ ጀርባዎቻቸውን وذوقوا እያሏቸው ቀመሱ እያሏቸው عذاب الحريق የሚያቃጥልን ቅጣት ቀመሱ ይሏቸዋል ይሄንን ብታይ እንግዲህ ጀዋቡ ሲጣል ምን ይሆናል ብለን አለሽበ የለው ጀዋብ ሳይመጣ ቀር ወለው ተራ እዛው الى القواعد لحسان እንመለሳለን طيب በጣም ፈዚዕ የሆነ ነገር ታይ ነበር ليه እንዳለው የአልበራ ኢብኑ ዓዚብ ሐዲስ ብዙ ጊዜ ብለናል ሐዲስ صحيح في مسند الامام احمد وغيره يطوله يتزغبوا እንግዲህ ሙስነድ ላይና ተወሰኑ ኩቱቦች ላይ ነው እዛ ላይ خروج روح المؤمنين እና የሌሎችን ሩህ አወጣጥ ሐዲሱ ያብራራል እንግዲህ ወደፊት የሚዘጋጅላትን ቅጣት ስለምታይ የሙሽሪኮችና የሙናፊቆች ሩህ በጅስማቸው ሁሉ ምን ትሆናለች አሉ ትሰራጭና እንብኝ ትላለች ከዛም ያወጣት እንግዲህ ሱፍ ውስጥ እንደገባ መንጠቆ ምን አርገው ነው የሚመዟታል በጣም የከበደ ነው نسال الله السلامه والعافيه ስለዚህ ሱነው አላህ የሚነግረን ሊሞቱ ሩሃቸው ሊይዙ መላእክቶች ሲመጡ ሩሃቸው ተተፈረቅ في الاجساد እንቢ ትላለች መላእክቶች ደግሞ እኛና ያቸው እነዛን ሰዎች ፊታቸውንና ኋላቸውን እየመቱ በግድ ሩሃቸውን መዘው ሲያወጡ ያንን ብታይ ከባድ ነው ጉዳዩ طيب ذلك ይባላሉ ወያ بما قدمت ايديكم እጆቻችሁ ባስቀደመችው በስራችሁ ምንዳነው وان الله ليس بظلام للعبيد ለባሮቹ የበደል ባለቤት አይደለም በዙልም አይደለም ይሄን የሚያረጋው የሚገባችሁ ሆኖ በሰራችሁ ስራ ምንዳነው ባላሉ ከዳቢ አሊ ፍርዓውን ዳቡ هؤلاء እንግዲህ ሙሽሪኩ ወኩፋሩ ቁረይሽ አዳ ትልሚዳቸው ይላሉ እንደ ፍርዓውን እና እንደ ፍርዓውን ግብረ አበሮች አዳ ነው እንደነሱ ልምድ ነው አይ ሱነቱም ከሱነቲ والذين እንደነዛ ወዳቢ الذين እንደነዛ አደት ነው من قبلهم ከነሱ በስተፊት እንዳሉ ከፍርዓውን ሰዎች በስተፊት እንዳሉ እንደ ኩፋሮች አደት ነው የነዚህ ሙሽሪኩ ቁረይሽ ማዳ كذبوا بآيات الله بالله تأمروج بالله انقصوج كفروا بآيات الله كذبوا الآية الآتية كفروا يكادوا يهونوا بآيات الله بالله انقصنا تأمروج فأخذهم الله بذنوبهم الله سبحانه وتعالى የማጥፋትና ያያዛቸው በወንጀሎቻቸው ሳቢያ ስለዚህ እነዚህ
አንተንና አንቀጾቻችንን ስላስተባበሉ በዛው በማስተባበላቸው ሳቢያ አጠፋናቸው እንግዲህ ቢድዓ من الامم አይደሉም አደታቸው ሱነቱላህ እንግዲህ لا تتغير አትቀየርም ያስተባበሉን ኡመሞች አሉ ፍራውንም ሆነ ከዛ በፊት ያሉት ሚጠብቃቸው መጠፋት ስለሆነ እነዚህም አደታቸው የነዛ አደብ ሆኖ የነዛ ህግ ሆኖ በተክዚባቸው አጠፋናቸው በዱንያ ዛም አኺራ ለነዛ የተዘጋጀ አይነት ቅጣት ይኖራቸዋል በማለት ዛቻውን አላህ Subhanahu Wa Ta'ala ይናገራል ኢነላህ አላህ ቀዊዩን ብርቱ ነው ሸዲዱል ዒቃብ ቅጣቱ በጣም የበረታ የሆነ ጌታ ነውና ተጠንቀቁት አስባበል ዒቃብን መራቅ አለባችሁ በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ይናገራል ونعود إلى تفسير الشيخ رحمه الله قوله تعالى إذ يريكهم الله في منامك قليلا إلى آخر الآيتين وكان الله نبرال قد أرى رسوله ملائكتኛውን አሳይቶ ነበር المشركين ሙሽሪኮችን አሳይቶ ነበር في الرؤيا እንግዲህ በሩእያ በመናም እይታ ንስሐየኛ እንግዲህ ትንሽ ያስቸግራል ሌላውንም እለዋለሁ አልዓዱወ ቀሊላን የኛ የሚለው እንግዲህ አልዓዱወ ቀሊላን ትንሽ ኢሽካል ይኖረዋል በሌላ ንስኻ በደለ العدو عددا قليلا وكان الله قد أرى رسوله المشركين في الرؤيا عددا قليلا ይሄ ንስኻ እንግዲህ ከኢሽካል ምንድነው የሚሆነው ሰሊማ እንግዲህ ቅድም ያልነው ነው አራ هو الله فاعل ود الله የሚመለስ ወደ ካነስም رسوله مفعول اول ነው المشركين مفعول ثاني في الرؤيا ظرف لغو ነው طيب بارا انطلطلا عددا مفعول ثالث عددا በሚለው ንስኻ قليلا لا عددا من اللي يهون ناكل النار በእኛ ንስኻ ትንሽ العدو ነው የሚለኛ እንግዲህ الظاهر كونه تصحيفا غلط መሆኑ ነው እንትኑ ظاهሩ لكن غلط ከማለት ካልና المشركين ላለው ምን ይሆናል العدو بدل ويطف البيان እንደዛ አርገን ቀሊላንን ምን ልናረግ مفعول ثالث المهم عددا من ንስኻ ያዛለ የለም አለ እሱ አርጀሁ እሱ ነው ከኢሽካል ምን ይሆናል ይያልን የወጣ ነው طيب እና እንደዛ አርጓ አሳይቷቸው ነበር فبشر بذلك اصحابه እንግዲህ ሩያቸውን ሲያው ሷሃቦቻቸውን እንኳን ይጠይቃሉ ብለናል بعد صلاه الصبح ማን ነው መራ منكم رؤيا እሳቸው ካዩም ይናገራል እና አበሰሩ አብሽሩ እንደዚህ አርጓ አላህ አሳይቶኛል አብሽሩ ብለው አበስረው ነበር فاطمأنت قلوبهم وثبتت أفئدتهم تفنن في العبارة እንግዲህ ሷሃቦች ቀልቦች ተረጋጉ አፍኢዳዎቻቸውም ጸኑ ولو أراكهم الله كثيرا እንግዲህ እኛ ሸባብ ዘላይ በቀይ ነው የሚጽፈው በቀይ የሚጽፈው ምን ነው ይያል ቁርአኑ ላይ አላህ ምን ይያልን ነው የለም ሌላው ንስኻ ስናየው ቁርአን አርጓል ጻፈው እንደውም ደግሞ ሌላው ንስኻ ወለው አራከሁም الله ብሎ ኢያሁም كثيرا ይላል ይሄ እንግዲህ ቁርአን አላረገውም فاخبرت بذلك اصحابك ብሎ ከዛ በኋላ ያለውን ነው ቁርአን የሚያረጋው እዛ ላይ ደግሞ ያለ ኢሽካል ኢያሁም لا محل له يا شباب ولو اراكهم ብሏል ይሄም ሁም የሚለው አስሉ እሱ ነው ቁርአንም ላይ وفي اختيار لا يجيء المنفصل اذا تاتى ان يجيء المتصل امتتوت ولو اراكهم ብሎ እንደገና ኢያሁም ምን ያስፈልጋል እሱ بلا شك ኢያሁም غلط ነው زيادው ሷዋብ አይደል على كل الاحوال እኛ እንግዲህ ይሄን ቁርአን አድርጎታል ካልን ለፍዘል ጀላላውን ወይ በጥቁር እንጽፈዋለን ወይ ደግሞ እንደ አለ ወለው አራከሁም الله كثيرا የሚለውን ሌላው ንስኻ ቁርአን አላረገውም ይያልን ስለሆነ በምን ይጻፋል በጥቁር ይጻፋል እንጂ ለፍዘል ጀላላው የለም طيب الله سبحانه وتعالى النسون
ብዙ አድርጎ ቢያሳይህና فأخبرت بذلك أصحابك ለሷሐቦች ብዙ መሆናቸውን ነግረህ በነበር የለው ጀዋብ لفشلتم ولتنازعتم في الأمر فمنكم من يرى الإقدام على قتالهم ومنكم من لا يرى ذلك وجهل تنازع እየተናገሩ እንግዲህ የሆኑትን ይሆኑ እኛ የሚረዳን አላህ ነው ብሎ የተወሰነው እንፋለም ሊል ይችላል የተወሰነው ደግሞ እንደዛ ከሆኑ እንደታርገ والتنازع مما يوجب الفشل እንግዲህ ጭቅጭቅ ክርክር ደግሞ ፈሸልን ከሚያሰብቱ ነገሮች ነው የኛ ንስኻ فيبا ومنكم من لا يرى ذلك فوقع من الاختلاف والتنازع ولكن الله سلم أي لطف بكم የኛ እንግዲህ በላም ነው فايلهم فيبا فلطف بكم نسخة باء ደግሞ فلطف بكم سلمن እንግዲህ بمعنى المراد من አዝኖላችሁ ነብያችሁን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አዱዎችን ጥቂት አርጎ አሳይቶ ነብያችሁ ሲያበስሯችሁ እንግዲህ በእናንተ አላህ አዝኖ ከዚህ ሰላም አደረጋችሁ ከተናዙዕና ከፈሸል إنه عليم بذات الصدور أي بما فيها من ثبات وجزع وصدق وكذب الزاق البستي علنا الله سبحانه وتعالى صنعتم هنا عدم الصبر صدقم هنا كذب الله يوقع فعلم الله من قلوبكم ما صار سببا للطفه وإحسانه بكم إن أوكك أنتنا وصدق رؤيا رسوله فأرى الله المؤمنين عدوهم قليلا في أعينهم ويقللكم يا معشر المؤمنين في أعينهم فكل من الطائفتين ترى الأخرى قليلة يرى من النسخة الليل كل قديه معنى ونايتونه ترى منه تلزى كل من حيث اللف من دلنا ومن له معنى تايتونجي مذكرنا لتقدم كل منهما على الأخرى أهنم دقموا التأنيث ليقدم كل منهما نبر ظاهر لفظ كاي جن كل ملو معناه من سلوه يتبالن جمع كون سلذ جمع كل جمع من بلا لا يسوي معتزل مؤنث እንደዛ ነው كل جمع مؤنث طيب ስለዚህ معناه እንደዛ ስላለበት መጀመሪያው ላይ አስለን ያው ስለ ጣይፋ ነው ኩል ኪናያ عن طائفتين ስለሆነ ጣይፋ مؤنثة ናት እዚህም ላይ እንደዛው ስለሆነ لتقدم لفظ كبدل كل لتقدم كل منهما على الأخرى ليقدم كل منهما على الأخرى طيب يقول من نسخة تسمعوا البتاء لتقدم أنا ملي ولاችሁ وجهه هنا النوم طيب ليقضي الله أمرا كان مفعولا من نصر المؤمنين وخذلان الكافرين وقتل قادتهم ورؤساء الضلال منهم ولم يبق منهم أحد له اسم يذكره ታዋቂዎች እንግዲህ ሰናዲድ ቁረይሽ እዛ ላይ አለቁ فيتيسر بعد ذلك انقيادهم إذا دعوا إلى الإسلام يا شباب صناديد ካለቁ ወደ ዳዕዋ ካቀረብኩ ይሄ አዋም እኮ ችግር የለበትም ያ شباب ችግርም ቢኖር ምንድነው ቀላል አሁን ሙሽኪላችን እኮ የኛ ይሄን رؤساء الضلال أئمة الأهواء أئمة البدع يمولواቸዋል ሸህን ያረጓቸዋል እንደዛ አይነቶችማ እንደዚህ ናቸው ይያሩ ዘቢያቸው አይበላ ሙርተዱ እንደዛ እኮ ነው የሚያምኑት ያሸበው والله متصوفة بلادنا እንደዛ ነው የሚያምኑት ወሃቢያ ካፊር ነው ያረደው አይበላ ሶላት እሱን ተከትሎ መስጊድ አይበቃ እንደዚህ የሚል ማህበረሰብ ውስጥ ነው ያለን እና ያንን አውሙ ላይ የተቀረጸው ነገር እኛ መነስኽ መቻል አለን እንደዛ እኮ ነፈሳችንን ረዘም አድርገን ገለባ መሆን የለብንም ጭዳን የፈለገ ሰው በእኛ ላይ ያሸባብ ኪር ሊያረጋ አይገባም አንተ ቡቃቱ
ايش من مسالام تشقت ያረገብህና ተግለብልበህ منهج السلف ለሰዎች እንድታስጠላ ያረጋል አውቆ እኮ ነው የሚነካ እና شباب هدوء طمأنينة ያስፈልጋል طول النفس طيب ስለዚህ እነዛ ሶናዲዶች እንግዲህ ሶድ የሚያረጉ ሻህን የሚያረጉት ሲያልቁ ዳዕዋ ለመቀበል የቀረው እንግዲህ ምን ይሆናል متأهل ሊሆን ይችላል فصار ايضا لطفا بالباقين ባሉትም እንግዲህ በቀሩ ሰዎች ምን ሆነ لطف ነው ዳዕዋ ተቀበለው እስልምና መግባታቸው እኮ ፈላህ الدنيا والآخرة ስለሆነ الذين من الله عليهم بالإسلام ከዛ በኋላ እንግዲህ ስንት ሰለማ يا شباب እና ይሄን በእነሱም ላይ لطف ሆነ وإلى الله ترجع الأمور أي جميع أمور الخلائق ترجع إلى الله فيميز الخبيث من الطيب يميزه ሁሉም ይቻላል ማዘ يميز ليميزه ነው ቁርአን ላይ የቀራል ويحكم في الخلائق بحكمه العادل الذي لا جور فيه ولا ظلم ይሄንን አላህ Subhanahu Wa Ta'ala ከማድረጉ ቅርወት የለውም ስለዚህ እንግዲህ من الطيب ለመሆን ያላሰለሰ ጥረት ይገባናል كثرة لا قيمة لها على الضلال كهنا يا شباب كثرة أصلا ولكن أكثر الناس እንደዛ እኮ ነው አክثريه وان تطيع اكثر من في الارض يدلوك عن سبيل الله እንደዛ ነው ስለዚህ ሐቅ ላይ መሆንህን ብቻ ቸክ ማረክ ሐቅ ላይ መሆንክን ቸክ ካረክና እርግጠኛ ከሆንክ በኋላ اسبت عليه وادعو اليه واصبر على ما يلاقيك في الدعوه الى الله سبحانه وتعالى حق الزه ወደ ሐቅ እየተጣራህማ ሰዎች ዝም ብለው يفرشون للورود والرياحين مثل كونك سنن الله الكونيه እንኳን አልተረዳህም ማለት ያጋጥማሉ ብዙ ነገሮች ሰብር ያስፈልጋል وقوله تعالى يا أيها الذين آمنوا إذا لقيتم فئة فاثبتوا واذكروا الله كثيرا إلى آخر الآيات يقول تعالى يا أيها الذين آمنوا إذا لقيتم فئة أي طائفة من الكفار تقاتلكم جملة نعت لطائفة في محل النصب أو نعت بعد النت من الكفار لو النعت كان فاثبتوا لقتالها واستعملوا الصبر وحبس النفس على هذه الطاعة الكبيرة التي عاقبتها العز والنصر واستعينوا على ذلك على الصبر بالاكثار من ذكر الله لعلكم تفلحون أي تدركون ما تطلبون متفلقوت للتاقين زندا من الانتصار على أعدائكم يا متفلقوت لقدي ما يالون سيفسروا بمن البيانية በጥላቶቻችሁ ላይ ዲል እንግዲህ ከመጎናጸፍ የሆነ ያ መታገኙት ነገር فالنصر والثبات فالصبر والثبات والاكثار من ذكر الله من اكبر الاسباب للنصر ስለሆነ እነዛውን የተባሉ خصال الحميدان ملابس አለባችሁ واطيعوا الله ورسوله في استعمال ما امر به في امتثال ما أمر به في استعمال لا مشاها في الاستئذان والمشي خلف ذلك في جميع الأحوال ولا تنازعوا تنازعا يوجب تشتت القلوب وتفرقها بدي نزانو أنت اللي ستل يا أنسي يام يلبوا لهم يلبونا إني ألكتك على هنا إذا محل مصلحة ولا ماني هنا الكفة أو الكفة ترجح للعدو دزاكم سلازي ولا تنازعوا فتفشلوا طيب فتفشلوا أي تجبنوا وتذهب ريحكم أي تنحل عزائمكم رفعت علينا انغدي بميحركበት حركه يتذهب تفسيركم سلازي مفسروا ما እንደሆነ ነው የሚሆነው ብለናል አክተር من مره እንደዛ ነው أي تنحل عزائمكم وتفرق قوتكم هون مرفع وتفرق قوتكم مغير ارقم فسروتال باند سياق مهونو نوطر وتفرق قوتكم وتتفرق كونوا بحذف احدى التاء ويرفع ما وعدتم به من النصر على طاعة الله ورسوله
እንግዲህ ይሄ ይነሳባችኋል ስትከራከሩ አላህ እንግዲህ በሸርጥ ቃል ገብቶላችሁ ነበር ያንን ካላሟላችሁ ካጓደላችሁ ወዕዱን አላህ Subhanahu Wa Ta'ala ምን ያረግባችኋል አይሰጣችሁም ያነሳባችኋልና እዛ እንዳደርሱ አላህንም ረሱሉንም ታዘዙ እርስ በርሳችሁም በሐቅ ተስማሙ እንጂ አትጨቃጨቁ አትከራከሩ ወስቢሩ نفوسكم على طاعة الله እንግዲህ ዶምነውት ነው አህዲሱ ሚለውን ንፉስ ብለው ማምጣታቸው يصبر مفعول አለዛ صبر بمعناه الاصلي ምንድነው لازم ان الله مع الصابرين بالعون والنصر والتأييد واخشعوا لربكم واخضعوا له اللهن فروا لله تنانسوا ولا تكونوا كالذين خرجوا من ديارهم بطرا ورئاء الناس ويصدون عن سبيل الله أي هذا مقصدهم الذي خرجوا إليه እንግዲህ ቀስደ የወጡት አሁን ለተባሉት ነገሮች ነው وهذا الذي أبرزهم من ديارهم ከየአካባቢያቸው ዙሁር እንዲሆኑ ግልጽ እንዲሆኑ ያረጋቸው ይሄ ነገር ነው أظهرهم أبرزهم እሱም ምንድነው لقصد الأشر والبطر في الأرض أشرنا بطر متقاربان ናቸው ብለን وليراهم الناس ويفخروا لديهم فخر ليروا والمقصود الأعظم أنهم خرجوا ليصدوا عن سبيل الله من أراد سلوكه أي سلوك سبيل الله والله بما يعملون محيط فلذلك أخبركم بمقاصدهم የነሱን ቀስድ እንግዲህ ቀልባቸው ያለውን ስለሚያውቅ በእነሱ በሚሰሩት በሚያስቡት حتى في قصودهم ونواياهم محيط ስለሆነ ነገራችሁ وحذركم أن تشبهوا بهم بحذف إحدى التائين هنا ما أنت تشبه فإنه سيعاقبهم على ذلك أشد العقوبة فليكن قصدكم في خروجكم وجه الله تعالى إذا ستوتوا إلى الجهاد في سبيل الله لإعلاء كلمة الله ما هو علبت يا الله نفيت بتشا إننا بتشا قصداتشو موتات علباتشو وإعلاء دين الله والصد عن الطرق الموصلة إلى سخط الله وعقابه كذا سوت المكلك ودا الله قطع ودا الله ودميت على وميادرسو منقد وجعلوا كالنسو سوت المكلكل معقد نياتشو السهنون وموتات علباتشو وجذب الناس إلى سبيل الله القوي الموصل لجنات النعيم طيب نقول سبيل تؤنس ويذكر بلنا وكذلك الطريق من الزاول وقوله إذ زين لهم الشيطان أعمالهم حسنها في قلوبهم بين هلالين وخدعهم እንግዲህ ስራዎቻቸውን ሸይጣን ሸላለመላቸው وخدعهم شودا አታለላቸው وقال لا غالب لكم اليوم من الناس فإنكم في عدد وعدد وهيئة لا يقاومكم فيها محمد صلى الله عليه وسلم ومن معه እንግዲህ ቁጥራችሁም ስንት ናቸው ብለን ነው ነብዩ ተዘክሯል እንግዲህ بالنسبه للمسلمين على الأقل 3 أضعاف يونالك نعم عدد الكفار سنت ضعف يونال 3 ضعف يونال እንደዛ ናቸው ዑደዳቸውም ተነግሯል ግመላቸው ስንት እንዳለ المهم أخسر مرجع أو من المراجع المختصرة هي الرحيق المختوم የሚባለው كتاب مؤلفهم ما شاء الله ስለሆኑ እሱን እንግዲህ ማየት ያስፈልጋል في غزوة بدر وغيرها من الغزوات በሲራ የተጻፈ كتاب ስለሆነ طيب ይሄ የተሟላ ቁጥራችሁ ብዙ ሲላሐችሁ የተሳካ የተሟላ ስለሆነ ጥላቶቻችሁ ደግሞ የዛን ምንም ስለማይደርሱ የሚያቸንፋችሁ የለም ብሎ እንግዲህ ምን አላቸው ሸነገላቸው وقال لا غالب لكم اليوم من الناس فإنكم في عدد وعدد وهيئة لا يقاومكم فيها محمد ومن معه وإني جار لكم من أن يأتيكم أحد ممن تخشون غائلته أدقى مالتنا غائلة مالتنا إن أنتن كبستوالي أدقى سنزر البلاتشو متفرو تاكال كالة كزاني
እሱን በቃቸዋለሁ ጠባቂያችሁ ነኝ لأن إبليس قد تبدى ظهرنا لقريش في سورة سراقة بن مالك بن جعشم المدلجي وكانوا يخافون من بني مدلج كانوا ضمير لقريش لعداوة كانت بينهم فقال لهم الشيطان أنا جار لكم فاطمأنت نفوسهم وأتوا على حرد قادرين كما يأتي في القلم إن شاء الله فلما تراءت الفئتان المسلمون والكافرون فرأى الشيطان جبريل عليه السلام يزع الملائكة خاف خوفا شديدا يزع مالت من يا شباب يسوي ويرتب وينظم الملائكة أي مثل في قصة وحشر لسليمان جنوده من الجن والإنس والطير فهم يوزعون نملنهم عنا يا شباب زي ما قالنا فهم يوزعون طيب يرتب يستكاكل مالتنا يزع الملائكة ونكص على عقبيه أي ولا مدبرا وقال لمن خدعهم وغرهم إذن الزاني أتعللاتشون يشنقلاتشون لا غالبا يالا من يالا انجليز نقطة الصفر اندملت نقطة الصفر لالو يا شباب نقطة اللقاء من الواسال انجلي تكترى عندك انكرة ولدك عند ساعة من سبال مجانا سيدرس من درس إلال ساعة الصفر ساعة الصفر يدرس جزء انجلي منهم ولا هلا من مشيشبت وده فتن ثلاثة زال الشيطان الظالم يا رب ስለዚህ የሸይጣንን ከይድ የሸይጣንን ተንኮል የሸይጣንን መዳኺል አውቀን መራቅ ነው ያለብን إني بريء منكم إني أرى ما لا ترون أي أرى الملائكة الذين لا يدان لأحد بقتالهم ملائكة እንግዲህ ማን ይጋደል إني أخاف الله أي أخاف أن يعاجلني بالعقوبة في الدنيا እንግዲህ يوم القيامة من عذابን ምኑን ሳይሆን መኖር እንግዲህ ስለሚፈልግ ያጠፋኛል ብዬ ፈራለሁ ማለቱ ነው አሉ على ظاهره يفس والله شديد العقاب ومن المحتمل يجعل أن يكون الشيطان قد سول لهم قدين بين هلال صفواتال እንግዲህ አንዳንድ ንስخ ላይ ነው ووسوس في صدورهم ስራቸውን እንግዲህ አጋቂቶ አሳይቶ ቀልቦቻቸው ውስጥ እንግዲህ ወስውሳቸው ሊሆን أنه لا غالب لهم اليوم من الناس وأنه جار لهم فلما أوردهم مواردهم እንግዲህ احتمال ማምጣታቸው ይሄ ቅድም እንደተባለው بسورة سراقة بن مالك بن جعشم ظاهر እንኳን ባይመጣ ዝም ብሎ ያው ስራው ስለሆነ ቀልቦቻቸው ውስጥ ይሄንን ስራቸውን እንዳምር አርጎ አሸላልሞ አሳይቷቸው እዛው ቀልቦቻቸው ውስጥ ደግሞ አጃግኗቸው የሚያቸንፋቸው የለም ብሏቸውም ሊሆን محتمل ነው አሉ እና እዛ የሚጠፉበት ቦታ ያደረሳቸው ጊዜ ነከሱ عنهم وتبرأ منهم كما قال تعالى كمثل الشيطان إذ قال للإنسان اكفر فلما كفر قال إني بريء منك إني أخاف الله رب العالمين فكان عاقبتهما أنهما في النار خالدين فيها وذلك جزاء الظالمين كما يأتي في أواخر الحشر إن شاء الله إذ يقول المنافقون والذين في قلوبهم مرض أي شك وشبهة من ضعفاء الإيمان للمؤمنين حين أقدموا مع قلتهم على قتال المشركين مع كثرتهم غر هؤلاء دينهم أي أوردهم الدين الذي هم عليه هذه الموارد እንግዲህ እነሱ እኮ የሚገምቱት موارد الهلاك ብለውን አረንቋ ቦታ ያመጣቸው ወጥመድ ያስገባቸው እናምንበታለን የሚሉት ዲናቸው ሸውዶ አታሎ ሸንግሏቸው ነው ያሉ ጊዜ የሆነውን ማውሱ التي لا يدان لهم بها ولا استطاعة لهم بها يقولونه يعني ملوت እንግዲህ ሙናፊቆችም ቀልቦቻቸው ውስጥ መረድ ያለባቸው መረድ ወሸክ ወሹብሃ احتقارا لهم ሙእሚኖችን እንግዲህ የበታች አድርገው ከማያታቸው የተነሳ አሳንሰው ነው واستخفافا لعقولهم እንግዲህ ጠለቅ አድርገው አያስቡም ይያሉ እኮ ነው እንደዛ ነው የሚሉን እኮ እኛን ያሰቡ ምን ይላሉ ብለናል الفلاسفه أهل السنة نكون ملواتشو قال سم عالق سم دقمو من عيلم بلنا لا شباب بايتطابق سم بيعود عليك
የሚጣበቅ ነገር እኮ የለውም ያውቃል ከሱ አንተ እንደምታውቅ ያውቃል في قرارة نفسه አንተ አኢመት አህሊ ሱና ወልጀማዓ እነሱ አጠገብ እንደማይደርሱ እኮ ያውቃሉ እነሱ ላኪን እዛ ምንት ምንድናላቸው ያንን አልሱም መልቡክ መልዑሚ ለማታለል የሚያመጡት ስም አላቸው وهذا يجدي شيئا ስለዚህ እነዚህም አሁን ይሄን ማለታቸው እያሳነሱ ሙእሚኖች እንግዲህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አስሐበሁ الخير رضي الله عنه ዕቁላቸው ላይ ሁሉ እየተጠራጠሩ ዕቁሎች አስተያየቶቻቸውን استخفاف ያረጉ وهم والله الاخفاء عقولا الضعفاء احلاما ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም الصحابه ሳይሆኑ اخفاء خفيف جمع ነው عقل የሌላቸው ቀላሎች እነሱ ናቸው አሉ ወሰደቀ في هذا بار في قسمي طيب فإن الإيمان يوجب لصاحبه الإقدام على الأمور الهائلة كبار بهنو نقرروች ላይ إقدام እንዳረግ ያሰብታል التي لا يقدم عليها الجيوش العظام فإن المؤمن المتوكل على الله الذي يعلم أنه ما من حول ولا قوة ولا استطاعة لأحد إلا بالله تعالى وأن الخلق لو اجتمعوا كلهم على نفع شخص بمثقال ذرة لم ينفعوه إلا بشيء قد كتبه الله له للنل ولو اجتمعوا على أن يضروه لم يضروه إلا بشيء قد كتبه الله عليه وعلم أنه على الحق وأن الله تعالى حكيم رحيم في كل ما قدره وقضاه فإنه لا يبالي بما أقدم عليه جواب قدي فإن المؤمن المتوكل على الله طيب بلو من دنال يعلم أنه ما من حول ولا قوة ولا استطاعة لأحد إلا بالله تعالى وأن الخلق لو اجتمعوا كلهم نعم على نفع شخص يئن خبرنا منه على كل الأحوال وعلم أنه على الحق وأن الله تعالى حكيم رحيم في كل ما قدره وقضاه فإنه لا يبالي بما أقدم عليه من قوة وكثر ይሄን እንግዲህ አንተ ዘንድ የቂናን ካላውን የተባለው ሁሉ እቅዳም መታረግበት ነገር ያረገው ዝግጅት ያለው ቁጥር ምን ያህል ቢሆን ምንም አይነት ግምት አይሰጠው وكان واثقا بربه مطمئن القلب نوم ونو لا فزعا ولا جبانا مدنقتم فرما يهون ولهذا قال ومن يتوكل على الله فإن الله عزيز لا يغالب قوته قوة እንግዲህ قوته مفعول به ما فعل ስለገባ قوة لا يغالب يتذكروا لذا قوة ምንድናት لا تغالب ነበር የሚባለው አልፋሲል ስላለ በያተ حكيم فيما قضاه واجراه طيب ስለዚህ نعم نتم ان شاء الله እናርገን ቢሆን وقوله ولو ترى إذ يتوفى الذين كفروا الملائكة يضربون وجوههم إلى آخر الآيات يقول تعالى ولو ترى الذين كفروا بآيات الله حين توفاهم الملائكة تتوفاهم الموكلون بقبض أرواحهم وقد اشتد بهم القلق بالكفار وعظم كربهم ጭንቀታቸው በጣም በርትቶ والملائكة يضربون وجوههم وأدبارهم يقولون لهم أخرجوا أنفسكم كما مر في الأنعام ونفوسهم متمنعة متعصية نفسوቻቸው ደግሞ እምቢ ብላ አልወጣም ብላ متعصية የኛ نسخة مستعصية نسخة باء على الخروج كموتات እንግዲህ እምቢ ብላ لعلمها ما أمامها من العذاب الأليم ولهذا قال وذوقوا عذاب الحريق أي العذاب الشديد المحرقة ذلك العذاب حصل لكم غير ظلم ولا جور من ربكم يعلى الظلم على جورنا يتجنب وإنما هو بما قدمت أيديكم من المعاصي التي أثرت لكم ما أثرت وهذه سنة الله في الأولين والآخرين يا الله قنقدي يهن أيكير فإن داب هؤلاء المكذبين أي سنتهم دأب بسنة يفسر وما أجرى الله عليهم من الهلاك بذنوبهم كدأب آل فرعون والذين من قبلهم من الأمم المكذبة كفروا بآيات الله فأخذهم الله بالعقاب بذنوبهم إن الله قوي شديد العقاب لا يعجزه
أحد يريد أخذه الله سبحانه وتعالى بعقوبة انقدي إذا الله بلو يسبوا يشاء كالله سبحانه وتعالى إلى لك ولا يحسبن الذين كفروا سبقوا يمثل في هذه السورة ولا سورة لا ينال شيء ها في هذه السورة قريبا يمثل كان يعمل طوي مثلاቸው የት ይመለጣል ከአላህ Subhanahu Wa Ta'ala ከአላህ ማምለጥ አይቻልም لا يعجزه أحد يريد أخذه ما من دابة إلا هو آخذ بناصيتها ونكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم وصلى الله وسلم وبارك على نبينا محمد آله وصحبه أجمعين